دروت و درابات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر دو جاگہ نشتے وش و درا سلامت بات ات، امروز بہار بات ات، غم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، فنون لطیفہ یک بلائیں دریائے کہ آئی توکا ما گندیں شاعری، آئی توکا نبشتہ کاری، آئی توکا آرٹ، آئی توکا ڈانس، آئی توکا سنگنگ، گشندہی کسے کہتے ہیں۔ اے مزنیں دریا ءِ تہا جتا جتا مردماں کسے ما گندگاں کہ وتی کارا دیما برانا، آئی توکا بلوچ آرٹسٹ ہم ہوار۔ مرچی کسے گوما پدا واجہ حفیظ گوہرجی ہم دیوان و ہم مجلس ہیں۔ ما گوں آئی ءَ آرٹ ءِ، آئی ءِ ازم ءِ، آئی ءِ کسے تر و گرد، آ آرٹ ءِ نازرکیانی باروا گپ جنگا ہیں، و مئے سلسلہ دیما روان کن۔ تو گوں ما ہمراہداری بکنے۔ بیایت رویں واجہ حفیظ گوہرجی ءِ گپ ترانا گوش داریں۔ شمئے گوہرجی چوشیں وتی آرگنائزیشن ءِ یا گروپے چوشیں ہستیں کہ شما آرٹ ءِ پروموشن ءِ واسطہ یا وتی جند ءِ جیڑہانی گیش و گیوار کنگ ءِ واسطہ ہما پلیٹ فارم ءِ سرا یک جاگہ ءَ و یکی دومی گوما ڈسکس کنے، ہبر و حال کنے، پروگرام ٹہینے؟ مئے پنجگور ءِ تہا منا ہا یک گروپے، لیکن آ گروپ ءِ تہا اما ہم مایوسی ءِ شکار آں۔ ایز اے ہمے بلوچ ءِ فطرت ہمیش کہ ما یکی دومی ءَ را نہ سمجھان۔ یکی دومی ءَ را گیشیں کہ آ دومی ءَ را گوشاں، ایز اے سربراہ نہ زوراں۔ مثال کے طور پر تو ایز اے استاد ءَ را استاد کہ نہ مننے، گڑا تو دیما سفر نہ کنے۔ ضرور، یک لیڈرے تو بوگ لوٹی۔ لیڈرے لوٹی۔ ہاں۔ لیکن ہمے بلوچستان ءِ تہا بازیں آرٹسٹ آں، انچو کہ فاوزم ءِ دور بوتے تہ آرٹسٹ ءَ دومی آرٹسٹ آں نہ مننے۔ ہما دور مرچی ہمے بلوچستان ءِ آرٹسٹانی تہا اہتا کہ یکی دومی ءَ را نہ منی۔ مطلب وتی ناتپاکی ہستیں۔ اے ہستیں۔ تو ما ہمے لوٹاں کہ آ متفق بہ باں، یکجا بہ باں، بلکہ ایوکا پنجگور ءِ گروپ نہ، تربت ءِ گروپ نہ، گوادر ءِ گروپ نہ، اما گروپ مکناں، آل بلوچستان ءِ آرٹسٹ دراہ یک، ما ہمے جست ءَ اتاں۔ یک مشت بہ باں۔ یک مشت کہ بنت، ہمارا یک ایسوسی ایشنے بہ بنائیناں، یک دیما سفر بکناں، وتی ہما حق ءُ حقوق ءَ ہما دست بگراں، دست بگراں۔ اے وہدی کہ تو، مطلب، آرٹ جوڑ کنگا ئے، تو ایران ہم شتگے، تو اودا کہ استیں مئے جوانیں آرٹسٹ حسن یادگار زادہ، باسط شیخی، اشانی گوما المی ءَ تئی کہ استیں نند و نیاد و گپ و تران کہ استیں بوتا۔ جی ہاں۔ مطلب، آ دمگا وہدا مئے کرا آرٹ ءِ کہ اگہ ما گپا جن، بچہ ما مقامی سطح کہ استیں گپ جت، وتی مردمانی کہ استیں گپ جت۔ و ادا کہ من تو نشتگیں، ادا ہم مئے آرٹسٹانی گوما تو سفر کتا۔ آ دمگا کہ چونکہ باسط شیخی و حسن یادگار زادہ و سیمار سردارزئی جوانیں کہ استیں آرٹسٹ آں، آ کار کنگا، تو آہانی کاراں چون چارے، چون گندے؟ اول ایشانی کہ ما اینا صد سلام پیش کنیں کہ ما وہدے کہ ایشی بارڈر آدیم بوتن تو مئے تو وہ کامیابی شروع بو۔ ما حیران بوتاں کہ اے ہرچی کہ ما سفر کرتت، ما باز تھکاوٹ محسوس کو۔ وہدے کہ ما ایران چابہار آئین کہ دستا کپتاں، تو مئے تمامیں تھکاوٹ ختم بوتاں۔ پرچہ کہ آیاں مئے ہنچو حوصلہ افزائی کو، ہمارا ایز اے آرٹسٹ آیاں باز قدر دا۔ او سیما سردارزئی منی واہگ ءَ، حسن یادگار زادہ کہ منی واہگ ءَ کہ من کدیں گوں میشاں مہ ملاں کہ آ یک آرٹسٹے آں، آئی نام پہچانے۔ گوشی آ وت لوٹگ ءَ ایں کہ ما گوں حفیظ گوہرجی کدیں مہ ملاں۔ شمئے واسطہ یک دعوت ایر کرتہ، شما لازم بیائے پلان روچا۔ اور ما اودا کہ شتاں، مئے انچو شریں اندازے آیاں مئے عزت کو۔ مئے آرٹ ایگزیبیشن کہ بوتت، عبداللہ بہار صاحب ہیں اور واجہ علی بخش دشتیاری، مئے شاعر، شما ہمراہداری بوتہ نشتہ۔ جی، او آدگہ ہمے انو کہ تو نام آرے کہ من بے خیال کو۔ باسط شیخی۔ باسط شیخی ہیں۔ او آدگہ سنگتاں، ایشاں ہمے پینٹنگاں شداں زرتاں، گوشی شما تنا ودا فریش بے، 5 بجہ شمئے آرٹ ایگزیبیشن بی۔ واہ۔ من گو مئے پینٹنگ ایر، گوشی پینٹنگ شمئے برتا لگتگاں۔ اچھا، ڈسپلے کرتگاں، دوئیں چیز ہما بندوبست کرتا۔ تو اے وڑے رجحان بلوچستان تا بوتیں، گڑا بلوچستان یک بلاہیں کمکی آرٹ ءَ را بو۔ صحیح۔ تو آیاں مئے پینٹنگاں اودا جاتاں، پینٹنگانی ایگزیبیشن کرتا، پینٹنگانی ایگزیبیشن ءَ بعد پدا ما چاری کہ اے تمامیں اے آہتاں مئے پینٹنگاں چارتاں، گوں میوزیکل افتتاح بو۔ اور اودے بلاہیں یک نامی گرامی کہ آرا اما وتی ادا علاقے پاکستان ءِ تہا گورنر گوشاں۔ صحیح۔ ہما یات افتتاح کو، او مئے 2 لکھ کے پینٹنگ ہم آئی بہا زو۔ واہ۔ مئے سجے پینٹنگ بھی آئی بہا زرتا، مئے حوصلہ افزائی کو۔ تو شریف قاضی دوئیں دگہ شمارا دا گروپ دگہ گونا تو شریف قاضی۔ من و شریف قاضی، تو شریف قاضی ہم پینٹنگ بہا زو، منی ہم پینٹنگ ہم بہا زرتا۔ و شریں اندازے ءَ چلتاں، باز وش۔ اچھا، تو گوشت کنے کہ مئے کرا، بلوچ آرٹسٹانی کرا، انو آ کجام آرٹ ءِ کسیں تہراں، چونکہ آرٹ ءِ باز تہراں نا، آ کجام تہراں کہ آہانی سرا گیشتر مطلب کار بوگا ہیں، مردم کنگا ہیں، شوق ءِ گوما آنا وتی کنگا، وتی نیمگا۔ گپ ایش انت کہ بلوچستان ءِ تہا بازیں بلوچ آرٹسٹ ہستاں، مرچاں آ ڈنی ملکاں ہم نشتگاں، اودا آرٹ ءِ ہم کلاس ہم گرگایاں۔ مئے ہم کلاس فیلو یکے ہستیں، آسٹریلیا ءَ۔ ہاں۔ تو اے بلاہیں وشیں ہبرے کہ مئے بلوچستان ءِ جو باسی مئے اسٹوڈنٹ ءَ مئے کلاس فیلو کہ بوتگاں، نوں آیاں کجا سر بوتگاں، اودا بھی ہمے وتی شوق ءَ پورا کنگایاں، وتی آرٹ ءَ پروموٹ کنگایاں۔ ایشانی تہ بازیں تھیمز ہستاں، جیسے کہ ما ہنو بنائینگا اوں، ایشرا گوشاں stroke work. Stroke work. Stroke work, جو کہ ما یکیں اسٹروک ءَ لائٹ ءَ و یکیں اسٹروک ءَ ڈارک ءَ کشینیں۔ صحیح۔ اور ایشی تہ بازیں ہستاں جو کہ آ کروکل ورک ءَ، آ وتی یک قلمے ہستیں، گوں باریکی ءَ آ چند لکیر جنان کنتیں و آرا یک پورٹریٹ ءِ شکل ءَ دنتیں۔ صحیح۔ دگہ یکے ءَ گوشنت ایبسٹریکٹ آرٹ۔ صحیح۔ آ تو نہ سمجھنے والی آرٹ کہ آئی تہا ہمیش انت کہ سور ساز جو تھیمز ہیں کہ ایشانا ما عام مردم نہ سمجھی، ہما کہ گلوکارے آ سمجھگا کہ ساز چی گوشگا انت۔ صحیح۔ تو منی ردم چی ہیں؟ صحیح۔ تو ہمیں وڑا آرٹ ءِ تہا بازیں جو ٹیکنیکل طریقے ہیں، اما آیاں سرپد نہیں، بس اما آرٹ ءَ وت، اما گوشاں ما آرٹ سکگ لوٹاں، بلے آرٹ ءِ سکگ ءِ واسطہ چہ درست ساری ہما تھیمز ءَ ہما ٹیکنیک ءَ سک۔ صحیح، صحیح۔ کہ جو بیسک چیزاں آ چون کنگی آں۔ بیسک چیز، بیسک شے ڈرائنگ ءَ شروع بی، ڈرائنگ ءَ اما شروع نہ کناں، اما ڈائریکٹ شے کلر ءَ شروع کن کہ اما کلر ءَ آئی ریزلٹ درے۔ درے۔ نا۔ صحیح۔ ریزلٹ تو درے کہ ریزلٹ صحیح در نہ ہے، صحیح نہ۔ خراب در کے۔ تئی کرا کہ ہما اسٹوڈنٹ کہ کایاں سکگ ءِ واسطہ، دربرگ ءِ واسطہ، گڑا تو بنداتی صورت ءَ، مطلب، آ اسٹوڈنٹ ءِ نفسیات ءَ زانگ ءِ جہد ءَ کنئے کہ آئی استو کہ شوق است، اگاں، مطلب، اے ظاہر بو، پدر بو، گڑا آ بیسک، مطلب، بنیادی چیز چی انت کہ تو وتی اسٹوڈنٹ آناں، مطلب، آہاں ہیلکاری دئے، تاکہ اے مئے چینل ءِ وسیلگ ءَ ہما مردم کہ آرٹ ءِ شیدائی آں، باز رندا مردم سرپد بنت کہ سک ارزان انت، باز سرپد بنت۔ من اوں اے کارا کت کن۔ یا کہ باز، مطلب، کسانیں چکاں، اسٹوڈنٹ آ گوشاں سک گران انت، ما و ایشی کت نہ کنیں۔ نوں اے دوئیں چیزاں، گرانی و ارزانی ءَ ایشرا تو چون بگیشین و دومی تو وتی اسٹوڈنٹ ءِ نفسیات ءَ چون زانت کت کنے و آئرا کجا چیزاں ہیل دئے؟ گپ ایش ہر یک کرے کہ اگو آرٹ ءِ حب و واہگ ہا، آ و لازم منی درگاہ کہ سر بینا۔ صحیح۔ دومی آ کہ کیت منا آرٹ ءِ شوق ہا، تو ما انچو ڈائریکٹ نہ گوشاں، ترا شوق انت بس چی داخلہ بوتاں بیا کار شروع کن۔ صحیح۔ تئی شوق انت، تو وتی شوق ءِ ہما ساری ءِ کاراں منا پیش دار، تو چی کار کرتا؟ چی کار کرتا؟ تو آ گوشگے کہ من کار ءِ جند نہ کرتا، تو گڑا آرا شوق ءِ جند نی۔ تو آئی ءِ گوما گپ ءِ کنگ ہم فضول انت۔ فضول انت۔ ہاں۔ بہتر ایش انت کہ تو ہما مردم کہ کیت انت، تو آرا بگو ترا شوق ءَ گڑا تئی کار کجا؟ آ ترا رجسٹر دیما ایر کن یا اسکیچ بک دیما کن، منی کسا ما چیزی کار کرتا، وتی مدد ءَ وت۔ ایشاں تو نوں اے کارا چارگا ئے، تو گوش لازم زانے کہ اے چی تہا ہما گٹس موجود انت، تو گڑا واقعی سکے۔ نوں تو آرا بیسک چیزاں دئے، آرا شروع کنے۔ ادروائز تو ہما انچو کہ مردم آرا بزورن، تو آرا ہچی نی گوں گوشی من شوق انت، اے شوق صرف لفاظی انت۔ اے شوق کار نہ داں۔ و ایشی ءَ ما وتی وقت ءَ ہم ضائع نہ کناں۔ صحیح، ہاں۔ شوق ہما انت کہ تو ساری ءَ وتی شوق پورا کرتا چیزو کہ آئی پیش بدار۔ ہاں۔ آئی پیش بدار۔ تو ہما گونڈے زاگارا کہ گوں فطرتاً یک گونڈ زاگے آرا کہ شوق بیتے، آ گوں لچاں گوازی کن۔ یک چیزے لازم بنائینی، تخلیق چو کنا کہ بیٹا چے کنگا ہے؟ گوشی ما لچے سرا بانے بنائینگا ہوں۔ صحیح۔ تو بزاں کہ ایشی فطرت آرٹ ہیں۔ تو اے مزن بی یک شریں آرٹسٹ بی۔ تو ما مردم کہ کہتے من شوق ہے، آرا ہچی گون نہیں، گڑا آئی شوق نہیں، آ صرف ٹیم پاس کنگ پیدا۔ صحیح۔ بچار ما ہما آرٹسٹانی گوں وتی گپ جا، واجہ شکر اللہ، اللہ تعالیٰ آئی ءَ بہشت نصیب بکن، آئی کارانی حوالہ تو گپ جا، آئی جنجال و جیڑانی بارہ گپ جا، بانک سیما سردار زئی کارانی حوالہ ہم کہ تو گوشتا ہاں چنچو شمارا شرف داتا، واجہ عبدالباسط شیکی بی بی، واجہ حسن یادگار زادے۔ انوگیں وہدا تئی جند، مطلب حفیظ گوہرجی یک آرٹسٹ یے کہ استیں جہتا، کہ استیں تو کجام کجام مردماں تو نام گپت کت کنے کہ تو آہاں چی امیدی دارے یا کہ تو آہاں چی سک باز کہ استیں انسپائر ہے؟ آ انسپائریشن زرتا، آ تو بلوچی بی بی یا کہ در بلوچی بی بی، بچا آرٹ ءَ سرحد نیست۔ اچھا۔ آرٹ باز انچیں در قوم استاں کہ آہانا بلوچ کلچر وتی آرٹ ءِ تہا انچو کہ استیں پیش داشتا کہ مطلب گپ نہ بی، باز ارزشت ارزاں، باز مزنیں چیز کہ استیں جوڑ کتا۔ آہانا تو چی گوشے ادا؟ گپ ایش کہ ما گوں ما فیلڈ ءَ کہ ہمگرنچ کن تو ہما آرٹسٹ کہ چاہے آ پٹھانی، چاہے آ پنجابی، چاہے آ بلوچی یا سندھی۔ صحیح۔ آیانی کارانی ما کہ کارکردگی دیستا من باز وشی بوتا۔ مثال کے طور پر نصیب خان ہے جو کہ آ بیوٹم ءَ ایز اے استاد گونڈوان سرپدی دئیگا، لیکن آئی کارانی تہا بازیں خوبصورتی ہستیں۔ آئی کار پٹھان کلچر ءِ تہا کنگا ہیں، پشتون کلچر ءَ، لیکن آ شریں اندازہ وتی کلچر ءَ پروموٹ کنگا ہیں۔ اور آئی چون لائٹ کار جنگا ہیں، ما شاہی کاراں ہم باز متاثر ہوں۔ و مئے سنگت بھی ہستے، مارا باز جست ہم کرتا۔ صحیح۔ شیشی ءَ بعد ما کہ کالام ءَ سوات ءَ کہ وزٹ ءَ شتاں، ما گوں یک شریں استادے ءَ ملاقات بو، عجب خانی نام ات۔ صحیح۔ کہ آئی ما کاران دیستاں، من یاد بیت، ما وہدے کہ گوں ما فیلڈ ورک ءَ شت تو ما کار کنگ ءَ اتوں۔ من ہر یکی یک جاگہ، خوبصورت جاگہ یا نشت و یک منظر یا کسی ءَ رکو۔ تو ما وہدے نشتوں، ما یک دراچے زرت و ما ہمیشی بنائینگا اتوں، گڑا ہمے عجب خان استاد آت، منی کارا رچے، گوشی، حفیظ جان، میرے پاس اور کچھ نہیں ہے، جو بھی تھا میں لے لیتا، قسم سے، ابھی میرے پاس یہ جیکٹ ہے، یہ بھی میں آپ کو دے دیتا۔ داری کو من دات۔ واہ، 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 یہ محبت ہے، آرٹ ہے۔ آرٹ ہے، محبت ہے۔ تو من پدا حیران بوتوں کہ یہ چکا حوصلہ افزائی کنا۔ صحیح۔ پرچا مئے بلوچ ہمے حوصلہ افزائی ءَ نہ کناں۔ صحیح۔ ما حوصلہ افزائی تو وتی گپ مارا، ما کہ کارے کنیں، گوشی، اے چے دندا یار تو شروع کرتا۔ تو مئے ہما حوصلہ افزائی ءَ بیزار، منی ہما شوق ختم بیرا۔ برے برے ما سوچی، ما گوشی، کاش من پنجگور ءَ بلوچستان ءَ مبوتینیوں، ما دگہ جاگہے کہ ببوتینیوں، منی ہما آرٹ گوں ما سفر کرتیں، شتر ءَ من دیما سفر کو، یک شریں جاگہے ءَ ما سر بوتاں۔ صحیح۔ لیکن من وہدے ادا بہ پنجگور ءِ تہا ما اگنور کنگ بوگا۔ حفیظ جان، من سرپد باں کہ ما اے گپ ءَ تئیگا کمکے چو اے وڑا زوراں کہ من سرپد باں کہ اگاں ہمے کمیں مردم ترا مہر دئیگا ہاں، جی۔ اے ہم منی خیالا باز اشانی مہر۔ بچار اگاں ترا مردم ءَ مہر مہ داتے، من کہ استیں کجا دگہ ڈسٹرکٹے ءِ مردم آں، من دگہ جاگہے ءِ مردم آں، تو دگہ جاگہے ءِ مردم ئے، ترا گوں ما مہر ءَ، تو گوں ما حال احوال کن ئے، و مرچی اگاں مہر مہ بوتیں، من تو دوئیں یک جاگہ نہ نشتگیں۔ منی ہیال ءَ مہر دیوکیں مردم اگاں کمک باں، ہرچ چاگرد ءِ توکا، ہرچ معاشرہ ءِ توکا، اگاں کمی ہستاں، اے ہم کسے سک باز انت۔ ہما مردم بدقسمتے کہ منی ہیال ءَ آئی ءَ ہچ مہر دیوکیں مردم نیست ءُ مردم آئی سر ءَ نفس دات کناں۔ و گورجی اے گپ ءَ من کہ استیں تو منی دیما نشتگے، باز جاگہ، بازیں مجلساں مئے شاعر، مئے ادبی مردم ہستاں، آ باقاعدہ حوالہ دیاں کہ اے تئی آرٹ ءِ، آئی یک شعر، یک مصرعے فٹ کناں ایشی سرا کہ اے چی گوشگا۔ ما کہ استیں کوئٹہ ءَ دگہ جاگہ مشاعرہ با، دیوان با، ما کہ وتی شاعرانی کرا دیوان کنیں، مجلس کنیں، ما موبائل ءِ تہا کہ استیں ہمیشاں پیش داریں، یار، چو زیبداریں آرٹ ءِ۔ اے کسے سیما سردار زئی ءَ بنائینت جوڑ کتا، اے کسے عبدالباسط شیکی ءَ جوڑ کتا، اے کسے حسن یادگار زادہ ءَ جوڑ کتا، اے شریف قاضی ءَ جوڑ کتا، اے حفیظ گورجی ءَ جست کتا۔ آ ہما دوان ءَ کسے کہ مصرعے ءِ سرا فٹ کناں شعر ءَ۔ گڑا مطلب اش کہ تئی آرٹ کجام نہ کجام جاگہے ءَ اپیل کنگ ءَ ایں مردم ءَ۔ بازیں چیزاں کسے شر بوگ ءِ انگت ءَ ضرورت ہے، تو اے گپ راست گوشت۔ شرپمنداں، گوں واجہ حفیظ گورجی ءَ مئے گپ ءُ تران برجاہ ایں۔ ءُ ما آئی ءَ دگہ بازیں جست، بازیں سوال استاں کہ ما واجہ حفیظ گورجی ءَ کنگ ءَ روگ ءَ ایں۔ ءُ آئی ءَ اے آرٹ ءِ، اے ازم ءِ نازرکیانی باروا گوں آئی ءَ گپ ءُ تران کنیں، گوں ما ہمراہداری بکنیں۔ ءُ اگہ شما مئے چینل انگت ءَ سبسکرائب نہ کتگ، تہ الما سبسکرائب بکنیں۔ History maker Balochi.